باصع تتقوموا بنصا يلنا مركب سعينا أنا يسوع له كونفرنس ممكن نقبرينا أنت كده فنان لو بزعبات مركب كتسبقني خا بباصع تمص مركب سي كمو إسياس قبل كاسي انترفيو كتسبقني خا بزعبو لي تزارب لو مش تزارب صبيك أنا زعبا انترفينا إسياس كاميرا خنكايو معناته انترفيو خقبر إسياس كأدفرتايز قبر كأني خا كابزي انترفيو انت أنا نصبس أنا ثلاثة لو أنا بلا يتقسنيرو إسياس كذكرك قال انت قبل كأني سمعكم مرة قبل كأني انترفيو خقبري أقرب إسياس انتهي بالمسلكم دك عدنا انتهي بالمسلكم ناتي قمت النابل زاربيو حابتو قمتو شافون يلا ولا خمس جاي تنكفون إسياسي تندقل قالوا ريكم منيو تندحرش انت ريكم من عفو إسياس زعبا انترفيو إسياس تزارب قني سمعكم تهون سمعكم يرو غدا يقول مركم مش تسبقني إسياس ثلاثة خمسة الله إسياس كتصبي مثلا خا مزناي نا إسياس انترفيو كتصبي كنا هانتا خاطا مني خا هايله كتصبي كنا ها انت قبل كأني خا أبزقنا ميديا دحري أرجع زفتر دمكورة لنا بتقرأي لنا يرنا هزون دحر هاي لفتر قلت عمل لنا بتقرأي عجيب فاهم هذه إيشي سنف نداي فرع سسو سراتلن لا سنف نداي سسو أموداتا سنف نداي فرع سسو سراتلن لا سنف نداي سسو أموداتا سنف نداي فرع سسو سراتلن لا سنف نداي سسو أموداتا قستي إرترا عبد العلي هزو تجراي جينوسايد فتيميو قفع فتيميو مسألة المعات أعنيو عبزي كومبرومايزيشن يلا زي ناتي إمنتي جينوسايدر اللي كان تأمن مالتي yes genocider President Isaias is a genocider just like Isaias معناه like أبي أحمد genocider Isaias genocider أفتخينات جزينا الصوماليا President زنارون genocider ترديهان أزيس ناتي إمنتي أي جينوسايد خيتبل جينوسايد كل تهينكا أو صمد يتقطعين تهين بنتي خالي قداي ترديهان أبصم ده خلها إساياس جينوسايدر مخالو يس بسرعة صمدنا هلا خو تزاربي منجستي إرتال إساياس بينو زي كونس منجستو إزو زاله تمنجستو عالم ترتم لاوزي زأتونا أكلات بوغن إرتراي هون بوغن تجراي بوغن إثيوبيا جد تحتت يوم يخسام الجرشة بشم صمدو كانت حتاتاينت نتا تكون أجواب يلا نعصويو even بوغن إرترا بوغن تجراي بعد حوحات بشم صمدو منجستي إرترا جينوسايدر يكون اندحراز تبل بعده عالم لك قداي لحاجة قداي تطوزول نجار قداي يكونن أقداسنت نايماي ندستت رايديو نصريت ديو نحرشا ديو نإندستري ديو ماي انت عينت ماي كابيد مسا ماي أبيناي كبابي نيناي كبابنا هزبنا دصلو انتاي فايدة نرخبولو نخيل بزولو معباليتات ناي تكنولوجي انتاي حدش تكنولوجي تات كنتاتاتو نخيل لعلو كلو جن ناي ماي مدباتنا كاب تقد محجي حزنا يتصنحنا نابزحش زل على الدرجة قديب كخيل الله بحسب انتايو ساعاتي الكتريك نا الكتريك اقلقلوت نا الكتريك اقلقلوت بحرقيقو جمرو كيدو مود داتا نا الكتريك اقلقلوت بزعقب من قدي اي معبلن زبيتاو اقلقلوت ديو اندستري ديو نحرشا ديو نتفلالي خالوت ناي لمعات مدباتنا ديو ناي الكتريك اقلقلوت ويدما ناي ساعات مدباتنا كم تدبوغو اي سرحنا اللون نزغل زين اي لمعات مدبات صلات بصلات اندستري باندستري تزربولو امو داتا نعود خون سبال لكاد ماكينه غزيها تمصت الى مولا خابزن كابتن كترخبولو الى نعود خون صقاتاتو كتغوساغوس الى زلاقي ساستينبل دخونه ناي لمعات مدبات صلات بصلات اندستري باندستري كتتاتاتو اندحر كوينكا ناي سب صقاخا قدم كتما عبل كتكلالكا ناي سب صقاخا يمعبلكا زغون ما كبر بريزيدنت بالينا زنبرنا حطوطات ابزي ودينا لنا بوغنا زغبا زي العلنا غدات كله يخليو بمغنيات حدش عامتون التحلفو ملختي انت ليكا انا هجي خشاقلكم ما يدلون قدر صحمو رستات الله
يتطقسل عبدين لا سبز سبد حتى لو دقة يبن على ما عاد نرغبون لنا كذينا لو بزغنا بقى لنا ناي صومال كنا تعالى ناي غزة ناي فلسطين قدام ناي كاي بحرين ناي يمن كانوا قدامنا لو ويانا صوتات ودي جيم اوفر احنا كل جزء أقوى حزب تجراينا حزب تجراي مسلو بسرعات إثيوبيا اندحر زقهاس كوينو كم تمجمر يا ويانا برتاو ألصق الجمر حزباو حيلتات زقورا أبركتو دحارون حزباو جنبار مسكونا مليسو زقورا أبركتوتات لكعهم يتتمامتا كهون زقبوا كم يخانا يمنقستي إرترا لذي حجون أو 4 كيلو زلو قلعة نابكال جيجاتات كي وسدا كتنقاط يقبا نا 4 كيلو محدارات اندعرن حزب تجراي زود أكايدات عزغطون غينهم حزب إرترا أبوان حزب تجراي إيو تحكم السوس لزوان فتحيس لزوان سلازي لازم الأخت زي أزعل فلان ويانا لبغة تقبر بحزب تجراي كتحسب استراتيجي أغا أبرطو تاريخه ومسرت داخل سرطة يقبا أمبر ممز مسا حيلي زلزخنا تبع نافتن نابلت كتكيد أي قبا أنيو زبل ملأختي زلني سلام كما يتنحكم كبرات تخاتلتنا بقمة مال ربع على 14 طريق 2026 اب جرمن اب كتما اولم بحد ارتراوس تفصم جبن اب حيالو معكنا زينا جرمن ازرارب خويني قصلالو بتستقص علت اب حد اب كتما اولم زركب ميديا مارك تباهيلو زصوع عداغا مشط اقحو الكترونيكس حد ود 29 عامد إيرتراوي كم زخانة استنقرلو منئسي هندبت كارا بموصا نسلسة سبات بخبيدن فوكيسن أقصيلو قداماي قداي ود 25 عامد كوينو بزورو دمتكعتي بخبيد سلازو قسلة كساب حجي آب تحت صنع كنكن حكمنا يركب زلو بوتا آب تسبات بصنع دحر محمامم زئليلو فولي كفليو كالاي قداي ود 22 عامد منسي كوينو فخص بلا مهرمت سلازبصحو تحكيمو كاب حكمنا وصيلا ثالثيت قداي غورنستيت خوينا غور 36 عامتيا نسا اتمتقعت مستفصمه نمسارحتا كتحجز مسفتنتيا تحريما نساون مهرمتا فوكس سلازخونه هيوتا تريفلا اتخصاب حجي اب مونغو هيوتن موتن كوينو زساقزلو اتود 25 عامت قداماي قدايو نزمت قعت زفصم سب نمنتاي علامه ወይ ካብ ምንታይ ተበጊሱ ከም ዝፈጸሞ ክሳብ ሕጂ ብሩህ ኣይኮነን ነዚ ገበን ምስ ፈጸመ ግን ካብቲ ቦታ ንምርሓቕ ካሃድም ይፈቲኑ ፖሊስ ደድሕሪኡ ብምጉያይ ኣብ ትሕቲ ቀይዲ ክእትውዎ ምስ ፈተኑ ከዓ ንዓኣቶም እውን ብኻራ ክጥቅዖም ስለ ዝፈተነ ፖሊስ መሳርሒ ብረቶም ብምምዛዝ ናብ ፈጻሚ ገበን ጥይት ተኪሶም ብድሕሪዚ ፈጻሚ ገበን ናብ ሕክምና ተወሲዱ ብዝተተኮሰሉ ጥይት ብቕጽበት ስለ ዘይሞተ كساب لومي اب حكمنا دقيسي إلالو ازي اب معكنا زينا كم ايرتراوز تقصلو سب قدم حجي بزح كبنات فتيمو ناب بيت فرد قريبو بمأسرتي تقاطيع زنبري كاب مأسرتي خبز فتحكا ورحكوا اي قبران بعلت 25 تحساس 2025 اب كباب حدش عامت وي اب معلت لدت فرنجيو كاب مأسرتي تفتحو انه خا كاب زفتح دحر قاله سامنتي نزقبن فتيمو إذا ساب أقدمو كم سدتنيا عب جرمن خنبر زخولو منبر ورقة قوى أنت نبرو عب كل تشحن 23 عامة مهرت جن بيت صحفة سدتنيا تات جرمن نتيهبو زنبر فقاد سحيبو بدحرزي كاب جرمن خواتي وتنجيرو بعلو خوات بزي مخالو جن منقستي كترزونيرو معكنا زينا جرمن كم زقلت أنت خينو نمن الناتو زقلت ورقتك قرب سلازي كالي منقستي إرترا عب مسرح متراس كتحبابر أي كالن اتقابن استفصملو عداغا كساب لومي تعاطيخم زلو استقلص خوينو اتوم بز متقعت زقصلو سراحتنياتات اتتكال بسب مويا ناي سنه لبونا حجزات يقبرلو مالو بوليس بوغنو مسخخرن نمرتعو زقرب سنداتن يدللو صرقياتاتنا حبات قباطهم عقبو قلقلهم مصبابهم
ተፈላለየ ኣሉታዊ ጎነታቶም ኣብ ግምት ኣቲኻ ነቲ ናይ ቁጠባና ዕብየት ናይ ምህርትና ምብርካት ኣየበርክትን እዩ ዘሎ። እስኪ ሓባጦ ጎባጦ ዘይብሉ ብለጥ ዝበለ ጽርግያታት ኣቢለ ካብ ሓንቲ ኣፍሪቃዊት ሃገር ናብ ሓንቲ ካልእ ኣፍሪቃዊት ሃገር ብመኪና ተጓዒዘ ዘጥረኽቦ ተመክሮ ከካፍለኩም። ካብ ከተማ ካምፓላ ኡጋንዳ ናብ ርእሰ ከተማ ሩዋንዳ ናብ ኪጋሊ ንምብጻሕ ኣስታት 500 ኪሎ ሜትር ዝንውሓቱ መንገዲ ክትጓዓዝ ኣለካ። ብነፋሪት ናይ ፍርቂ ሰዓት ዝኣክል ሓፂር በረራ እዩ። ዝኾነ ትሪኦ ነገር ግን የለን። ነዚአ ከዓ ናይ ኣስታት 8 ሰዓታት ጉዕዞ ብመኪና ክጓዓዝ መሪፀ። ብኣዝዩ ሕስር ዋጋ ብኣውቶቡሳት ምጋሽ ዝከኣል እኳ እንተኾነ ኣነ ግን ንዝያዳ ነፃነት ብመኪና ዓይነት መገዲ ከይደዮ። ኣብ ፈለማ እቲ መስመር ከም መብዛሕትኡ ናይ ምብራቕ ኣፍሪቃ ጽርግያታት ምቹእ ኣይክኸውንን እዩ ኢለ ገሚተ ነይረ። ምስ ኣተኽዎ ግን ኣመና ተደኒቐ። ለማፅ ለጥ ዝበለ ብፍላይ ብቐትሪ ውሕስነት ዘለዎ ኮይኑ ረኺበዮ። መራሕ መኪና ካብ ኡጋንዳን ካብ ሩዋንዳን ዝውለድ ስለ ዝኾነ ንኽልቲአን ሃገራት ጽቡቅ ገይሩ እዩ ዝፈልጠን። ኣብ መንገዲ ዘሎ ክፍለጥ ዘለዎ ነገራት ኩሉ ከዓ ይገልጸለይ ነይሩ። ጉዕዞ ተጀሚሩ ካብ ካምፓላ ናይ 70 ኪሎ ሜትር ኣቢልና ምስ ከድናን ናብ ከተማ ማሳካ ናይ 30 ኪሎ ሜትር ኣቢሉ ምስ ተረፈናን ንዕረፍቲ ካብ መኪና ወረድና። ብዙሓት በጻሕቲ ሃገር ኣብ ሓንቲ ቦታ ኮይኖም ስእሊ ይሰኣሉ ነይሮም። እቲ ቦታ መስመር ቅናት ምድሪ ማለት እቲ ንዓለምና ንሰሜንን ደቡብን ናብ ክልተ ዝመቅል መስመር ዝርከበሉ ቦታ እዩ። ብጂኦግራፊ ከዓ 0 ዲግሪ ይብልዎ። ናይ ምድርና ማእከላይ ቦታ ከም ማለት እዩ። ኣዝዩ ሰሓቢ እዩ። ኣነ እውን ስእሊ ወሰድኩ። ጉዕዞና ቐጸልና። ንኸተማታት ማሳካን ምብራራን ኡጋንዳ ሓሊፍና ከዓ ኣብ ዶብ ኡጋንዳን ሩዋንዳን በጻሕና። ቪዛ ንምሕታትን ንተፍትሽን ካብ መካይና ምስ ወረድና እቲ ናይ ዶብ ኣሰራርሓ ኣዝዩ ዝገርም ኮይኑ ረኺበዮ። ቪዛ ብ$50 ብቕጽበት ኣብቲ ዶብ ክወሃበካ ይኽእል። መሬት ሩዋንዳ ቅድሚ ምእታውካ ፈለማ ኣእዳውካ ክትሕጸብ ትሕበር። ብድሕሪዚ ክኢላታት ሕክምና ብማሽን መዕቀን ረስኒ ኣብ ግንባርካ ይዕቅኑኻ። ሒዝካዮ ዝመጸኻ ንብረት ካብ መኪና ወፂኡ ልክዕ ከም ኣብ መዕርፎ ነፈርቲ ብኮምፒተር ይፍተሽ ወይ ስካን ይግበር። ገያሻይ እውን ከምኡ። ድሕሪ ዝኹሉ ጉዕዞ ንምቕጻል መስርሕ ተወዲኡ ማለት እዩ። ኣነ እውን ምስ መራሒ መኪናይ ናብ ኪጋሊ ገጸይ ተበገስኩ። ኣብ ኡጋንዳ መካይን ብጸጋም ወገን እየን ዝዝወራ። ዶብ ምስ ሓለፍና ግን ኣብ ሩዋንዳ ብየማን ክንሕዝ ነይርና። ኣብ ሩዋንዳ ዝጸናሐና ጽርግያ ካብቲ ናይ ኡጋንዳ ኣመና ዝሓሸን ምዕቡልን እዩ። ንፍጥነት ዝቈጻጸሩ ካሜራታት ከዓ ፈቐድኡ ኣለዉ። ስለዚ ቀስ ኢልና ክንጓዓዝ ነይርና። ንግሆ ካብ ካምፓላ ዝተበገስና ብሰላም ናብ ኪጋሊ ምስ ኣተና እንትርፎ ዕረፍቲ ምውሳድ ካልእ ዝገብሮ ይነበረንን። ኣብ ኡጋንዳን ኣብ ሩዋንዳን ሙሉእ ሓያል ፍጥነት ዘለዎ ናይ ኢንተርነት ኣገልግሎት ስለ ዘሎ ኣብ ጉዕዞ ኮይንካ ከይተረፈ ደስ ዝበለካ ሆቴል ወይ ጌስት ሃውስ ክትሕዝ ትኽእል። ካብቲ ጫውጫውታን ዕግርግርን ዝበዝሖ ጎደናታት ካምፓላ ወፂኻ ኣብ ኪጋሊ ክትዛወርን ከለኻ ፍጹም ህድኣት እዩ ዝስማዓካ። ኣብ ኪጋሊ ናይ ትራፊክ ሕጊ ኣሎ። ኩሉ ነገር ስርዓቱን መስመሩን ዝሓለወ እዩ። ኣብ ኡጋንዳ ብፍላይ ኣብ መስመር ጎደና ጋባሮድ ማእለያ ዘይብሎም ብኤርትራውያን ዝውነኑ ትካላት ተዓዚበ ነይረ። ቤት ምግብታት፣ ናይ ውራይ ኣዳራሻት፣ ቤት መሸጣ ኣልባሳት፣ ጋራጃት ኮታስ ኩሉ ዓይነት ትካላት ከፊቶም ክንቀሳቐሱ ርኤ። ስለዚ ኤርትራውያን ስደተኛታት ኣብ ኡጋንዳ ከወፍሩ ይኽእሉ እዮም። ኩሉ በብዓቕሙ ክሰርሕ ትርእዮ። ክሳብ ፋብሪካታት ከፊቶም ንደቂ ዓዲ ናይ ስራሕ ዕድላት ዝፈጠሩ ኤርትራውያን ረኺበ ነይረ። ኣብ ሩዋንዳ ብዙሕ ኤርትራውያን ከምቲ ናይ ኡጋንዳ እኳ እንተዘይኮነ መንግስቲ ሩዋንዳ እውን ኣብ ሃገሩ ደቂ ዓድን ወጻተኛታትን ብማዕረ ወፍሪ ክገብሩ ኣመና እዩ ዝተባብዕ። ኣብ ሩዋንዳ ገንዘብን ፍልጠትን ኣለኒ ኢሉ ንወፍሪ ዝመፀ ወጻተኛ ብቕጽበት ስራሕ ክጅምር ይተባባዕ። ዘሎ ኣገልግሎት ኣመና ዝድነቕ እዩ። ኣነ ኣውፋሪ ኮንኩን። ከምዚ ሕጂ ትከታተልዎ ዘለኹም መደብ ንምቕራቤ ናብተን ሃገራት ገይሸ ኮይኑ ግን እቲ መንግስቲ ሩዋንዳ ቀሊል ዝኾነ ናይ ወፍሪ ፖሊሲ ኣለዎ ዝበሃል ብወረ ዝሰማዕክዎ ነገር ብኣካል ከረጋግጾ ስለ ዝደለኹ ናብቲ ናኦፈርቲ ተባሂሉ ዝተዳለወ ናይ መንግስቲ ቤት ጽሕፈት እየ ክኸይድ ወሲነ። ኣብ ማእከል ከተማ ኪጋሊ እዩ ዝርከብ። RDB ብዝብል ኣሕፅሮ ተቓሊዩ ዝጽዋዕ ክዝርዘር እንከሎ ሩዋንዳ ዴቨሎፕመንት ቦርድ ማለት እዩ።
ኣውፈርቲ ናብዚ ቤት ጽሕፈት መጺኦም ኣብ ዝመረጽዎ ዓውዲ ንምውፋር ካብ ሓፈሻዊ ሓበሬታ ክሳብ ናይ ንግዲ ልቸንሳ ምውጻእ ዝኸይድ ጉዳያቶም የሳልጡ። ኣብ ቀርኒ ኣፍሪቃ ወይ ኣብ ሃገርና ናብ ቤት ጽሕፈታት ምስ ኣተኻ ዘሎ ኣቀባብላ መቸም ንፈልጦ ኢና። ኣብ ሩዋንዳ ግን ኣዝዩ ዝተፈለየ እዩ። ንኣውፈርቲ ዝውሃብ ክብረትን ትሕትናን መግለጺ የብሎን። ኣብኡ ጸናሓትና ሰራሕተኛ ንዓይን ነቶም ምሳይ ዝነበሩን እንታይ ደሊና ከም ዝመጻና ንምፍላጥ ምስ ተወከሰትና ንሓበሬታ ከም ዝመጻና ሓበርናያ። ናብ ሓደ ክፍሊ ወሲዳ ማይ ብምቕዳሕ ከኣ ኣብታ ሃገር ዘሎ ናይ ወፍሪ ዕድላት ከመይ ከም ዝመስል ብዝርዝር ኣረዳእትና። ኣብ ሕርሻ ከምዚ ክትገብሩ ትኽእሉ፣ ኣብ ሪል ስቴት ከምዚ፣ ኣብ ንግዲ ከምዚ ኮታስ ኩሉ ሓበሬታ ሓደ ብሓደ ኣረዳእትና። ብድሕሪ እዚ ሕቶታት እንተለና ከይተሰከፍና ከነቕርበላ ዕድል ሂባትና። ኣብ ሩዋንዳ ጉቦን ብላዕን ዘይሕሰብ እዩ። ብርግጽ ጉቦ ዘይብሉ ሃገር የለን። ኣብ ሩዋንዳ ግን ተኽእሎታቱ ኣዝዩ ጸቢብ እዩ። እቲ ዝነበርናዮ ህንፃ ካብ ጽሬቱ ክሳብ ኣገልግሎቱ ኣብ ቀዳማይ ዓለም ከም ዘለኻ እዩ ዝስምዓካ። ተስፋ ብተስፋ ኸኣ ይገብረካ። ሃገረይ እንተዝኸውን ኢልካ እውን ትምነ። ካብኡ ምስ ወጻኹ ነታ ጽሬይቲ ትበሃል ከተማ እየ ክዕዘባ ተሃዊኸ። ንኹላታ ከተማ እውን ኮሊለ ተዓዚበያ። ዘመናዊ ስታድየም፣ ኮንቬንሽን ሰንተር፣ ቤተ መዘክራት፣ ቤት መግብታት፣ ፓርክታትን ካልኦትን እናኸለልኩ በፂሐ እዮም። ብፍላይ ኣብቲ ከተማ ዘለዉ ጽርግያታት ሓባጦ ጎባጦ የብሎምን። ኣዝዮም ብስነ ስርዓት ዝተሃንጹ እዮም። ተሃኒጾም ግን ኣይተወድኡን። ወትሩ ኣብ ምህናጽ እዮም ዝርከቡ። በዚ ኸዓ ዓመታዊ እታ ከተማ ካልእ መልክዕ እናሓዘት እያ ትመጽእ። ሓድሽ ነገር ኣይጠፍእን እዩ። እዛ ኣብ 94 መሰክሕ ዓለም ዝኾነ ጆኖሳይድ ዘጋጠማ ተስፋ ዘይነበረ ሃገር ሎሚ መስሕብ በጻሕቲ ሃገርን ኣውፈርትን ኮይናላ። ስንፍና ኣይረኣዮምን። ንበጻሕቲ ሃገር ዝተዳለዉ ሆቴላት ወላ ውሽጦም ከይኣተኻ ኣብ ቅርዓቶም ኮይንካ ሻሂ እንተሰቲኻ ጥራሕ መንፈስካ ዘሐድሱ እዮም። ልሙዕ ቀጽሪ ህዱእ መንፈስ ዘለዎ ከባቢ ስለ ዝኾነ ዳርጋ ከም መድሃኒት ኣእምሮ ክውሰድ ይከኣል። ከምቲ ኣብ ምእተው ዝሰማዕኩሞ ዓይነት ሰነፋት መራሕቲ ዘለዎን ሃገራት መራሕተን መልሓስ ጥራሕ ስለ ዘንውሑ ኣብ ዘይትግበር መብጻዕታት እየን ዝነብራ። ንሕና ኸኣ ዕድል ኣይገበርናን። ጽርግያታትና ተቦጃጂሎም እዮም ሓባጦ ጎባጦ እዮም እናበለ ዓመት ኣብ ቃለ መሕትት ዝዛረብ መራሕቲ ዓዲልና። ንዝተቦጅለን ንዝጎበጠን ክደፍንን ከቕንዕን ዘይፍትን ናይ ስራሕ መንፈስ ዘይብሉ ናይ ድኽነት ፖሊሲ ሓንፂፁ ኸኣ ይቕጽል ኣሎ። ኤርትራውያን ድማ ኣብተን ካብ ህዝበን ሓሊፈን ንወጻእተኛታት ናይ ወፍሪ ዕድላት ዝኸፈተ ሃገራት እናወሓዘ ክሰርሕ ይፍትን ኣሎ። እንታይ ደኣ ክገብር? ነዚ ዘይርድኦም ደገፍቱ ካብ ኢሳያስ ያኢ ልምዓትን ወፍርን ክረኽቡስ ኢሳያስ ክዛረብዩ እናኽሰምዑ ናይ ለውጢ ቓላት ከስተማቐሩ ሃህ ክብሉ ይረኣዩ። ንኣብይ ጸሪፍዎ ኣይገደፈሉን ኢሎም ዝተሰራሰሩ እውን ኣለውና። ብዝኾነ ንመሪሕነት ህግደፍ ዝኸውን ቃላት የብለይን። ካብ ዝነበረኒ ናይ ኣፍሪቃ ጉዕዞ ግን ብዙሕ ተማሂረ ተመሊሰ። ንዕኦም ይማስለን። ኢሳያስ እኮ ሓንቲ ቁም ነገር ዝገበራሲ ንኤርትራ የድፈራን እዮም ዝብሉ። ኤርትራ ምድፋር ብምንታይ ዝትርጎም? ኤርትራ ምድፋር እኮ ኤርትራዊ ብምድፋር እዩ ዝግምገም። ኤርትራ ብምኽባር ከዓ ኤርትራዊ ዜጋ ብምኽባር እዩ ዝግምገም። ኣቦታትካ ይፈልጦ ብሓጎታትካ ይፈልጦ ስጋብ ሲናይ ከድካ ኩሊትካ እንዳተሸጠ ኢሳያስ ኤርትራ የድፈራን ማለት እንታይ ማለት እዩ? ኣሕዋት ካብ ሊብያ እንዳተዓመፃ ዘይውላደን እንዳሓቆፋ እንታይ ማለት እዩ? ኢሳያስ ንኤርትራ የድፈራን ማለት መን ይኽዕልወካ ንዓኻ? መንግስቲ እንታይ ይስርሑ? መንግስቲ እኮ ፅርግያ ምህናፅ በላሶ ምህናፅ ጥራይ ኣይኮነን እኮ ስርሑ። ሰላም፣ ፀጥታ፣
ቁጠባ መነባብሮ እኮ ናይ መንግስቲ ስራሕ ኣነ ኣስመራይ ተሃንፀትን ዝብሉ ሰባት ኣለው ትህነፅ ይግባእ እዩ ፅብቕቲ ከተማ ግን ናይ መንግስቲ ስራሕ ናተይ ጥርዓን ካል እዩ ኤርትራዊ ዘይከበረ እዩ ስለዚ ሕጂ ኣብ ጎረባብትና እኮ መዓት ኩናት እዩ ዘሎ መዓት ሽግር እዩ ዘሎ ኤርትራ ግን ንበይና ገነት እያ ዝብሉ ሰባት ኣለው ዘሕዝነካ ዝተማሃሩ ምዃኖም እዩ ዩኒቨርሲቲ ዝኸዱ ምዃኖም እዩ ዋ ሰብ ዳ ካብ ገነት ዶ ናብተና ኣብ ኩናት ዘለዋ ሲኦል ሃገራት ይስደድ እዩ እንታ ኮይንዳ ኤርትራ 5,000 ከፊሉ ንትግራይ ይመፅእ ኣሎ እንታ ኮይንዳ ንኣዲስ ኣበባ ከይድ ኣሎ ናብ ገነት ክንመልሰካ ኢሎም ወላ እንተኮይኑ ይእውሎ ሕሰቦሞ ስለዚ ሕጂ ናትና ሕቶ ንፁር ክኸውን ኣለዎ ሱራት ይፈትሑ ኣስመራ ይተሃነፅ ፅርግያ ይገበር መጓዓዝያ ይገበር ኣይኮነ ሕቶና ዓድና ክነመሓድር ኢና ንብል ዘለና